ئەسسالامۇئەلەيكۇم، تۇرغۇن ھاجىم، سىلەر ۋەتەندىن قانچىلىك بولدى چىققىنى، چىققاندىن ياقى قانچە يىل بولدى ئائىلە تاۋابىئاتلىرى بىلەن كۆرۈشمىگىنى؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن ئائىلەم ئۈچۈن ۋە ئۇرۇق-تۇغقانلىرىم ئۈچۈن گۇۋاھلىق بېرىۋاتىمەن. مەن ۋەتەندىن چىقىپ كەتكىلى ساق 30 يىل بولدى بۇ يىل. 88-يىلى چىقىپ كەتكەن. مىسىردا 10 يىل ئوقۇغاندىن كېيىن، كېيىن گېرمانىيەگە كېلىپ، ھازىر گېرمانىيەدە 20 يىلغا يېقىن، يەنى 19 يىل بولدى. گېرمانىيەدە تۇرۇۋاتىمەن. ۋەتەندە مېنىڭ ئانام بىلەن يەنە بىر ئىنىم، بىر سىڭلىم قالغانتى. بىز بەش جان بولۇپ، ئۈچىمىز سىرتتا، چەت ئەلدە، بىر ئىنىم تۈركىيەدە، بىر سىڭلىم نورۋېگىيەدە. ۋەتەندە قالغان ئىنىم بىلەن سىڭلىم كېيىنكى ۋاقىتلاردا تەخمىنەن بىر يېرىم يىل ئەتراپىدا بولدى. شۇ يىغىۋېلىش لاگېرغا ئەكىرىپ كېتىپتۇ دېگەننى ئاڭلىدىم. ئانام 77 ياشقا كىرگەن ئايال يالغۇز قېپتىكەن. كېيىن ھامماچىمىز كېلىپ، كىچىك ھامماچىمىز قاراۋېتىپتۇ دەپ ئاڭلىدۇق. ئۇ سىڭلىم بىلەن ئىنىمنىڭ قانداق ئەھۋالدا ئىكەنلىكىنى ھازىر بىلمەيمەن. بىز ئائىلە بويىچە خىتاينىڭ ناھايىتى ئېغىر زەربىسىگە ئۇچراپ كەلدۇق. ۋەتەندە قالغان ئىنىم ھۆكۈمەتتە سوتتا ئىشلەيتتى، ئۇ سوتتىن چىقىرىۋەتتى. ئاكاڭ بۆلگۈنچىلەر بىلەن بىللە خىزمەت قىلدىكەن چەت ئەلدە دەپ. سىڭلىمىز ئوقۇتقۇچىتى، سىڭلىمنىمۇ ئوقۇتقۇچىلىقتىن ھايدىۋەتتى. ئىككىسى ئىشسىز بولۇپ، ئۆزىنىڭ تۇرمۇشىنى باشقا يوللار بىلەن، ئۇششاق تىجارىي يوللار بىلەن قامداپ كەلگەن ھازىرغىچە. ئاشۇلارنى ھازىر مانا، سىڭلىمىز ئانامغا قاراپ، ئاش-تامىقىنى ئېتىپ بېرىپ، كىر-قېتىنى يۇيۇپ بېرىپ قىلىۋاتاتتى. سىڭلىمىزنى ئەكىرىۋەپتۇ لاگېرغا. ئۇ ئىنىمىز شۇ ئانىمىزغا ئۇياق-بۇياقتىن شۇ ئېھتىياجىنى، ئاياللار، سىڭلىمىز قىلالمايدىغان ئېھتىياجىنى شۇ ئىنىمىز قامداپ قىلىۋاتاتتى. ئۇ ئىنىمىزنىمۇ ئەكىرىۋەپتۇ. ئانام بىچارە ھازىر يالغۇز ياشاۋېتىپتۇ. ئەمدى ھامماچىمىز قاراۋېتىپتۇ دەپ ئاڭلىدۇق. قانچىلىك قارىيالايدۇ، ئۇنىڭ ئائىلىسى بار. دېمەك، خىتاي جاللاتلىرى بىزنىڭ ئائىلىگىمۇ ھازىرغىچىلىك قول سېلىپ كېلىۋاتقان، ئەمما بۇ قېتىم، دېمەك، ئىنىم بىلەن سىڭلىمنى ئەكىرىۋېلىپ، يەنە ناھايىتى ئېغىر دەرىجىدە زىيانكەشلىك قىلىۋاتىدۇ. پەقەت بىزنىڭ ئائىلىگىلا ئەمەس، بۇ پۈتۈن مىللىتىمىزگە ناھايىتى ئېغىر شەكىلدە بۇ لاگېر مەسىلىسى ناھايىتى، خىتاينىڭ ناھايىتى ئېغىر ۋەھشىيلىكلىرى بىلەن مىللىتىمىز ناھايىتى زور ئەھۋالدا تۇرۇۋېتىپتۇ. شۇنىڭ ئۈچۈن خەلقئارادىن تەلەپ قىلىدىغىنىمىز، مۇشۇ لاگېر مەسىلىسىنى جىددىي شەكىلدە بىر تەرەپ قىلىش. بولمىسا ئۇيغۇر مىللىتى ناھايىتى خەتەرلىك ئەھۋالدا. ئەمما بۇ دېگەنلىك پەقەت لاگېر بىلەنلا چەكلىنىپ قالىمىز دېگەنلىك ئەمەس. بىز ئەزەلدىن خىتاي جاللاتلىرىدىن قۇتۇلۇپ، ئۆزىمىزنىڭ مۇستەقىل ئەركىن دۆلىتىمىزنى قۇرۇش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمىز. بۇ كۈرىشىمىز ئەلۋەتتە داۋاملىشىدۇ. ئەمما ھازىرقى ۋەزىيەتتە جىددىي بولۇۋاتقان، ئەڭ مۇھىم بولۇۋاتقان مەسىلە مۇشۇ لاگېر مەسىلىسى. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمنى مۇشۇ لاگېر مەسىلىسىنى ھەل قىلىش، لاگېرنى تاقاش، ئاشۇ لاگېردا يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنى ئەركىنلىككە چىقىرىش ئۈچۈن ھەرىكەت قىلىشنى تەلەپ قىلىمەن. رەھمەت سىزگە. رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت.